LPG سلنڈر ایک 3 آلو شکار. السلام علیکم، میں طاہر محمود اس میرا یوٹیوب چینل طاہر ولاگ 99. اسا ہی ٹائم آج جنا اپنی پراڈو دیتے ودے ہیں اے دیکھنا ماشاءاللہ جوید بھائی ہے تے اسا اج وینے بھینس ہے گاڑی گنن سب کو شوق تھی کہ صاحب گاڑی گندے ہیں تے تا کو کیوں نہ ہے جو تا کو دکھنے جلد ایسا گاڑی گندے پہ اللہ خیر کرے جلو تا کو دکھنے ہے گاڑی دیکھنا مجھ سے پانی ٹپکتا رہے گاڑی ایسی ہے تو جلو تا کو جلد دکھنے ہیں انشاءاللہ تا کو مزہ نہ آوے پیسے ڈبل. ایک ایسا تقریباً 2.5 مہینے تو سا گاڑی آرڈر کی ہے تے ہون جلدے دیکھو اگر سا کو پسند آ گئی تو وال گھن گھن سو نہ تو اللہ مالک جلدے پہ اے دیکھ جنہوں سے یہ لوکیشن ہے جتا سودے ہیں تے یار پتہ ہے کیا کیونکہ دیکھو نہ صحیح ہون اسا بھی یوٹیوبر ہیں ٹھیک ہے یوٹیوبر اسا دے دیں بڑے بڑے کارا کی دی ودے ہونا بڑے بڑے کوئی لینڈ کروزر تے چڑھیا ہوا دے کوئی سویٹ تے چڑھیا ہوا دے کوئی اللہ تعالیٰ بلا کہ فارچونر تے چڑھیا ہوا دے کوئی مہران تے چڑھیا ہوا دے کیوں نہ بھئی اسا کے اسا بھی ایک گاڑی گنو سے یوٹیوبر ہے نا بھائی جلدے اللہ خیر کرے جلدے گاڑی تے تو گاڑی لکھے نہ گاڑی آرڈر کیتی کھڑے سے تے ساری جڑے ویڈیو دے نال جڑے رہو تے جائیں جائیں سارے چینل کو ہلتے سبسکرائب نہیں کیتا تے جلدی سبسکرائب کر کے تو بات کریں سٹارٹ ایک مزیدار ویڈیو. مارکاس پہنچ گئے ہیں اسی شوروم دے نال اسا اگر دیکھو سی یاد نا نماز فرض ہے عبادت ہے پہلے نماز بعد بے کم تے جمعہ دا ٹائم ٹھیک ہے اللہ خیر کرے جلدے میں پہلے جمعہ پڑھتے جمعہ پڑھتے وقت بعد گاڑی دکھے نے انشاءاللہ تک مزہ آوے سی تے باقی نماز پڑھے نماز قائم کرو نماز تو سبھی پڑھی کرو تے اگر نماز جڑے پڑھو سارے کے بھی دعا کیتا کرو سب کو اللہ سے 5 وقت نماز پڑھنے توفیق دے تے آمین دے جوید بھائی ماشاءاللہ دے جی سمجھ میں جو فائنلی ماشاءاللہ اسا نماز پڑھ کی دی اسا نماز پڑھتے نکلتے پہ ہے روانہ تھنے پہ مسجد دے چوں ایسا ویندے پہ ہیں شوروم دے ہوتے اللہ خیر کرے سارے دل دھڑکنا بہت تیزن گاڑی اسا بالکل نال وانتے لے کی دی سارا دل خوش تھی گئے اللہ خیر کرے ہم تو آپ کو گاڑی دکھنے بھی بلکہ دھوپ نہیں پہ سی تے گاڑی جلتے تو آپ کو دکھنے اللہ خیر کرے سی انشاءاللہ تک مزہ آوے سی دیکھتے تک مزہ نہ آوے پیسے ڈبل تک ایک میری بال میں آ جاتی ہے تے تو سجلو بس ہون قریب گاڑی دے جلتے تک دکھنے زیادہ کو زیادہ تے ڈھیر انسان نہیں سے کمے دے بس گاڑی دے نال جلن والے ہیں سب صحیح اے دے گنا مارکا ہوا بھی خوش تھی ودی آج ایسا گاڑی گھنڑایا ودی ہیں تے نے خوشی کروں نے پتے کر گئے غریب دے بس مارکا انتظار دے گھڑیاں ختم اساں شوروم دیکھو مت اے گاڑی سمجھو بھی اے گاڑی نہیں ایسا کوئی اے گاڑی تھوڑی گھننی ہے کیا ٹھیک ہے تاکو نہ اسا اسپیشل گاڑی ہے اسپیشل اسا گاڑی آرڈر کیتے انشاءاللہ اسا اسپیشل گاڑی گنسو. ہاں جوید بھائی کیا خیال ہے ہم ابھی لیں گے نا پھر بتائیں گے سر ہاں مطلب سمجھو اے گاڑی ہلکی ہے اسپیشل گاڑی آرڈر کیتی بیٹھے ہیں بس انتظار تے گھڑیا ختم یا 2-4 منٹ روک جو گاڑی لینڈ کرن والی ہے لینڈ بس جی اللہ خیر کرے لینڈ کرے نہیں پہ تو دکھنے پہ 2 منٹ آسرا کر ونجو صرف 2 منٹ ماش ایسی جرا سب بندہ دے دے پیاوے اے بندہ جڑنا اے سارا ایو پائلٹ ہاسی ہندا سہی دے کنو گاڑی گھننے پہ اللہ خیر کرے بس ہم تک گاڑی بھی دکھاون والے ہیں تھوڑی سی دیری میں 2 منٹ آسرا بیا چکرو گاڑی تو دکھنے پہ اللہ خیر یار افسوس در افسوس گال ہے بھی گاڑی ساری تیار تھی گئی بالکل ریڈی تھی گئی ان دا جوید دا تے ان دا سودا تے توا نہیں تھیا گاڑی دا جڑا سودا نہیں بنیا فائنلی تک گاڑی میں دکھاون والا 1 2 3 4 5 اے ہے ویسے گاڑی ماشاءاللہ لیکن صحیح اے 3 ویلر اسا اپنی تیار اسا اپنی 3 ویلر تیار کروئیے سے اے لیکن اسی اے گاڑی ہے ماشاءاللہ تے بہرحال صحیح 17 ماڈل سے تیار کروائی ایڈوانس تیار کرائی جانان B4 بٹرفلائی میں نے تتلی ایسی گاڑی ہے سر
आए हैं था कि सारा सौदा नहीं पड़े अफसोस और सराय की वजह कहावत नादन भी पट्टिया पहाड़ निकता चुआ हुआ मुआ हुआ असा के था आए भी हैं ऑर्डर किते इतना बड़ी दूर आए हैं तो सारा सौदा नहीं बढ़िया ये देख गिनो ये गाड़ी है वैसे ही माशाल्लाह देख गिनो ये LPG सिलेंडर ये एक 3 आलू शिकार वो भी चले गाड़ी चले अगर तक रस्ते की कोई प्रॉब्लम बाण वजे बह गए इथे के तो तवा रख के अपना रोटी छोटी तैयार कर सकते हुए निजाम बढ़ा सकते। ये बंदा खड़े हिंदा सारा सौदा नहीं बने सौदा बनवा दो भाई हमारा देखो देखो अल्लाह खैर करे सौदा बड़े ने है देखो रोला थीना पे भला सा गाड़ी देखी थी गाड़ी को देखते है पर कमेंट से लाजमी सब माशाल्लाह लाजमी अक्सर लाजमी ही खुशी है जी गाड़ी दी खुशी है जी वीडियो दी खुशी है इंतजार करने की खुशी है सारे चैनल को जरूर सब्सक्राइब करो ते बाकी मजीद तो को लागू तरीके ने भी सौदा बंद चेक ते वेने भी हैं या कहना एक तरोला है जो एहन खान भैया बात ठश फश ले बन साहब को समझ ही नहीं पता आधे क्या है ये सौदा बड़े ही बंदे को अल्लाह खैर करे माशाल्लाह सही माशाल्लाह पहले तो तुम मेरे को ढेर ढेर मुबारक दो कमेंट के अंदर क्योंकि ऐसा इतना देर मगज मारी करने के बाद सारा तय तवा थी गई असा गाड़ी खेन की दी असा उन्हें को टोकन दे रही थे हाँ जरना से उन्हें को पेमेंट करनी है तो गाड़ी सीखनी है तो ताकि गाड़ी कैसी लगी है तो वीडियो भी सारी कैसी लगी है तो कमेंट से लाजमी रहे सो ही खुशी देना मेरे चैनल को सब्सक्राइब करे सो तो वाल मिल सो नवी वीडियो के नाल तब तक के लिए अल्लाह हाफिज बल्कि दूजी वीडियो भी आसी हिंदी जरी ऐसा गाड़ी किन सो पेमेंट शेमेंट कर सो वो वीडियो भी आसी ते तुसा इंशाल्लाह वो वीडियो को भी देख सो तो तक इंशाल्लाह मज़ा आसी ते वीडियो सारी कैसी लगी नाराज़ ना थी वाहे ते यह गाड़ी है सारी यह औकात है सही गाड़ी अपनी की बाकी वी को शीको सा कितना गिन सकते हैं यार हाली देर है बहुत देर है ठीक है तो वाल मिल से नवी वीडियो नाल तब तक के लिए अल्लाह हाफिज ओके बाय।